السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة دوي زبر أن. همزة دوي زبر أن. با ألف دوي زبر بن. با ألف دوي زبر بن. تا ألف دوي زبر تن. تا ألف دوي زبر تن. سا ألف دوي زبر سن. سا ألف دوي زبر سن. جيم ألف دوي زبر جن. جيم ألف دوي زبر جن. حا ألف دوي زبر حن. حا ألف دوي زبر حن. خا ألف دوي زبر خن. خا ألف دوي زبر خن. دل ألف دوي زبر دن. دل ألف دوي زبر دن. دل ألف دوي زبر دن. ذل ألف دوي زبر زن. ذل ألف دوي زبر زن. ذل ألف دوي زبر زن. را ألف دوي زبر رن. را ألف دوي زبر رن. زا ألف دوي زبر زن. زا ألف دوي زبر زن. زا ألف دوي زبر زن. سين ألف دوي زبر سن. سين ألف دوي زبر سن. شين ألف دوي زبر شن. شين ألف دوي زبر شن. صاد ألف دوي زبر صن. صاد ألف دوي زبر صن. ضاد ألف دوي زبر ضن. ضاد ألف دوي زبر ضن. طا ألف دوي زبر طن. طا ألف دوي زبر طن. ظا ألف دوي زبر ظن. ظا ألف دوي زبر ظن. عين ألف دوي زبر عن. عين ألف دوي زبر عن. غين ألف دوي زبر غن. غين ألف دوي زبر غن. فا ألف دوي زبر فن. فا ألف دوي زبر فن. قاف ألف دوي زبر قن. قاف ألف دوي زبر قن. قاف ألف دوي زبر قن. كاف ألف دوي زبر كن. كاف ألف دوي زبر كن. كاف ألف دوي زبر كن. لام ألف دوي زبر لن. لام ألف دوي زبر لن. لام ألف دوي زبر لن. ميم ألف دوي زبر من. ميم ألف دوي زبر من. ميم ألف دوي زبر من. نون ألف دوي زبر نن. نون ألف دوي زبر نن. نون ألف دوي زبر نن. واو ألف دوي زبر ون. واو ألف دوي زبر ون. واو ألف دوي زبر ون. ها ألف دوي زبر هن. همزة دوي زبر أن. همزة دوي زبر أن. يا ألف دوي زبر ين. ها ألف دوي زبر هن. ها ألف دوي زبر هن. همزة دوي زبر أن. همزة دوي زبر أن. يا ألف دوي زبر ين. يا ألف دوي زبر ين. همزة دوي زير إن. همزة دوي زير إن. با دوي زير بن. با دوي زير بن. تا دوي زير تن. تا دوي زير تن. سا دوي زير سن. سا دوي زير سن. جيم دوي زير جن. جيم دوي زير جن. حا دوي زير حن. حا دوي زير حن. خا دوي زير خن. خا دوي زير خن. دل دوي زير دن. دل دوي زير دن. زل دوي زير زن. زل دوي زير زن. را دوي زير رن. را دوي زير رن. زا دوي زير زن. زا دوي زير زن.
জা দুই জের জিন সিন দুই জের সিন সিন দুই জের সিন সিন দুই জের সিন শিন দুই জের শিন শিন দুই জের শিন শিন দুই জের শিন صاد দুই জের সিন صاد দুই জের সিন ضاد দুই জের দিন ضاد দুই জের দিন ত দুই জের তিন ত দুই জের তিন জ দুই জের জিন জ দুই জের জিন জ দুই জের জিন আইন দুই জের আইন আইন দুই জের আইন غين দুই জের غين غين দুই জের غين ফা দুই জের ফিন ফা দুই জের ফিন قف দুই জের কিন قف দুই জের কিন কাফ দুই জের কিন কাফ দুই জের কিন লাম দুই জের লিন লাম দুই জের লিন লাম দুই জের লিন মিম দুই জের মিন মিম দুই জের মিন নুন দুই জের নিন নুন দুই জের নিন ওয়াও দুই জের উইন ওয়াও দুই জের উইন হা দুই জের হিন হা দুই জের হিন হামজা দুই জের ইন হামজা দুই জের ইন হামজা দুই জের ইন ইয়া দুই জের ইন ইয়া দুই জের ইন ইয়া দুই জের ইন ইয়া দুই জের ইন হামজা দুই জের ইন বা দুই জের বিন তা দুই জের তিন সা দুই জের সিন জিম দুই জের জিন হা দুই জের হিন খ দুই জের খিন দাল দুই জের দিন জাল দুই জের জিন র দুই জের রিন জা দুই জের জিন সিন দুই জের সিন শিন দুই জের শিন صاد দুই জের সিন ضاد দুই জের দিন ত দুই জের তিন জ দুই জের জিন আইন দুই জের আইন غين দুই জের গিন ফা দুই জের ফিন قف দুই জের কিন কাফ দুই জের কিন লাম দুই জের লিন মিম দুই জের মিন নুন দুই জের নিন ওয়াও দুই জের উইন হা দুই জের হিন হামজা দুই জের ইন ইয়া দুই জের ইন ইয়া দুই জের ইন